السلام عليڪم دوستو ڊرامو سيريل پاپ نگر پاپ نگر ڊرامي ۾ ڇا ڇا ٿيندو؟ ڇا رئيس بالاج خان رابيل کي بار بار تنگ ڪندو؟ ڇا شير دل رابيل جي ڪري بالاج خان سان جنگ ڪندو؟ ڇا رئيس بالاج خان شاهه نواز خان کي هاڻي اغوا ڪندو؟ ته دوستو توهان کي سڄي ڪهاڻي ۽ اپڊيٽ ان ننڍڙي ۽ ڇوٽڙي ويڊيو ۾ ڏيڻ وارو آهيان دوستو ويڊيو کي آخر تائين ڏسندا منهنجو يوٽيوب چينل ضمير جمالي کي لازمي سبسڪرائب ڪندا دوستو سبسڪرائب ڪرڻ سان ڪو اوهان جو بيلنس نه ڪرندو ڪافي اسان جي حوصلا افزائي ٿيندي ۽ توهان کي به وڌيڪ ويڊيا ڏسڻ وٽان ملندا دوستو اوهان جو ٽيم ويسٽ ڪونه پيا ڪرايون هلون ٿا پنهنجي ڪهاڻي ۽ اپڊيٽ جي طرف دوستو هاڻي توهان ڏسندو ته رئيس بالاج خان جيڪو آهي رابيل کي بار بار تنگ ڪندو ۽ رابيل اها ڳالهه وڃي گهر ٻڌائيندو ۽ شير دل وارن کي به اها خبر پئجي ويندي ته رئيس بالاج خان رابيل کي بار بار تنگ پيو ڪري ته پوء اهڙي حساب سان رئيس بالاج خان ۽ شير دل وارن جي دشمني وڌي ويندي ۽ پوء پاپ نگر ڊرامو تباهي مچائي ڇڏيندو ۽ شير دل بالاج خان کي چوندو ته تنهنجو ڀلو وڃي ميان ته تون پنهنجي گهر ۾ رهه اگر جيڪڏهن تون گهران ٻاهر نڪتين ته توکي ڪير به منهنجي هٿان بچائي ڪونه سگهندو ڇو جو تون ميري ئي اک کڻي رابيل کي ڏسندي آهين ۽ ها هاڻي نه توکي رابيل بخشيندو نه مان توکي بخشيندس انهي ڪري تنهنجو ڀلو وڃي ميان ته تون گهر ۾ ماٺ ڪري ويهي رهه. ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته رئيس بالاج خان رئيس شاهنواز خان کي ڌمڪائيندو رئيس شاهنواز کي چوندو ته تنهنجو ڀلو وڃي ميان ته تون عزت سان مون کي زمين لکي ڏي اگر تو عزت سان نه لکي ڏني ته مان به تنهنجو حشر وڏي ڀاء وانگي ڪندس، ان جي ڪري تنهنجو ڀلو ئي نيوي ته تون جلدي جلدي زمين لکي ڏي، نه ته تون ڄاڻين ٿو ته مان تنهنجو بيستو ڪهڙو ڪندس. رئيس شاهه نواز چوندو ته بالاجي خان تون هڪ وڏو ظالم ڀاء آهين، مان توکي ڪڏهن به زمين نه لکي ڏيندس، ڇو جو ڀلي مون کي مارڻو اٿئي ته ڀلي مار. ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته رئيس شاهه نواز خان جيڪو آهي شير دل وارن جو ساٿ ڏئي ۽ رئيس بالاجي خان کي هاڻي ٽانڊا ڏيندا، اهڙي حساب سان پاپ نگر ڊرامو اڳتي وڌندو ويندو. ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته رابيل جي ماء رابيل کي بار بار روڪيندي رابيل کي چوندي ته توکي مرداڻو ويس به نٿو ٺهي تون انهي ويس کي لاهي ڇڏ. رابيل چوندو ته مان ڌيء نه بلڪه پٽ آهيان پٽ جا آهيان بابا جي ڪري مان مرداڻا ويس پائيندو آهيان ۽ ها مان اهي ويس ڪڏهن به ڪونه لاهيندس. دوستو اميد ته ڪهاڻي آئي هوندي اوهان کي پسند آ سکي ڏيندا هاڻي اجازت وري توهان سان ملنداسين ڪنهن نئين ايندڙ ويڊيو ۾ خدا حافظ.